السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، سردی انتہائی زور نال آ ڳئی ہے۔ کوشش کرو جو میری اپݨی طبیعت وی ڈھیر ساری سردی دی وجہ کر تے ڈھلی ہے۔ تساں آپ وی تھوڑا سردی دی پرہیز کرو۔ جو بالخصوص ٻال جیڑھے شودے جنہیں کوں کوئی پتہ کائنی، انہاں دا خیال کرو۔ سردی کولوں انہاں کوں بچا گھنو، جو جیویں کوئی شے تے جوانی آ ویندی ہے نا، اڄ کل جیڑھی موسم ہے سردی دے اتے فل جوانی ہے۔ لہذا میرا دل کیتے جو میں بھراویں تک اے پیغام ضرور پڄا ݙیواں۔ ٻیا دوستو، کیویں ہے طبیعت؟ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں آباد رکھے، اللہ تہاݙے تمام معاملات بہتر فرماوے۔ ہک دا ہک ݙوہڑا ساݙے محترم، ساݙے دوست، انتہا دے خوبصورت لفظاں دے مالک جیڑھے ایں دنیا توں رخصت تھی ڳئن، جنہیں دا تعلق کوٹ ادو نال ہا، کوٹ ادو مظفر گڑھ دے نال۔ انہاں دا ہک ݙوہڑا تہاݙی نذر کریندا پیاں۔ ڈھیر ساری توجہ دی ضرورت ہے جو جتھوں خس خیرات دا نہیں ملدا، کھڑوں جھولی جھل ساݙے کہیں لیکھے۔ ساکوں لوڑ ہے قطرے قطرے دی، ہووے پار دو چھل ساݙے کہیں لیکھے۔ منگوں اڄ دی روٹی حاتم توں، آکھے اڄ نہ کل، آکھے اڄ نہ کل ساݙے کہیں لیکھے۔ ساݙے سر دی سبقت چھاں کینی، اوندے شیش محل ساݙے کہیں لیکھے۔ ساݙے سر دی سبقت چھاں کینی، اوندے شیش محل ساݙے کہیں لیکھے۔ چینل کوں سبسکرائب کریسو، کمال محبتیں دا ثبوت ݙیسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ کوٹ آف تحصیل لیاقت۔